ما آتاکم الرسول، چے کہ رسول ءَ دات، نظامے، قانونے، شریعتے، حکمے، خبرے، گپے، چیزے، ہمائی بزور، پہ ہمائی وشنود ببے۔ وما نهاكم عنه فانتهوا، تمام نظام بو و عہد ختم بو پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کہ رسول آیانی سرا آیتان وانی، وما كنا مهلكي القرى إلا وأهلها ظالمون۔ فرمانی کہ من اے شہر و ملکاں چو پہ ہلو ہالو برباد نہ کناں، تباہ نہ کناں، مگر ہما صورت، الا ہما صورت پر آیاں تباہی کیت کہ أهلها ظالمون، کہ آ ملک مردم ببن ظالم۔ ظالم بزانت، ظالم معنی چی؟ یک ظلمے کہ مستر مستریں ظلم انت، آ شرک انت۔ گوں اللہ ءَ کسے ءَ را شریک کنگ، شریدار کنگ۔ چہ آئی ءَ رند وت من وت ءِ ظلم و ناانصافی ہمے تباہی ءِ سبب جوڑ باں۔ ہر طاقتورے نزورین ءَ لپاشیت و پاد کیت و رو۔ پہ زورمند ءَ قانون دگرے، پہ نزور ءَ قانون دگرے۔ انچو کہ فرعونیاں کرتگ۔ ہرچ راہے کہ پہ اے پیمیں منزلی ءَ بروت، آ راہ ءِ انجام و عاقبت تباہی انت۔ سبحان اللہ۔ إلا وأهلها ظالمون۔ اے پیم کہ بن گڑا ملک و میتگ ما تباہ کن۔ چی وترا ہرچی بگوشن گوئے، وترا مسلمان بگوشن، وترا یہودی بگوشن، وترا عیسائی بگوشن۔ اے وقتے کہ عادت آیانی تہا بیت، آ قوم دیما نہ روت۔ ہنو ما مثلاً وترا بحیث قومے اگر بچاریں، ما اے سیومی جہان ءِ قومانی تہا مسلمانیں ملک، ہما کہ وترا مسلمان گوشن۔ چہ پیم مسلماناں؟ بادشاہ نام مسلمانی ہے۔ عام طور مردمانی نام مسلمانی بندگ بنت۔ وقتی کہ نکاح نوبت کیت، ہم رسم ادا کننت و نام ہم بری بری مرچاں نوشتہ کننت کہ رسم نکاح۔ یعنی اے رسم یک حکم و شریعت نہ۔ اے نوبت کہ کایاں، وقتی کہ ضعیف آرا ہچی نے، غریب خبر گوش دارگ نہ بی، امیر و طاقتور روچ پہ روچ زورمندتر بی، نزور روچ پہ روچ وارتر بی، اے قوم شتا گڑا چہ کٹا۔ ہر کبھی بی وای۔ انچو کہ ما چہ کٹا شتگیں۔ 80 سال ملکیں جوڑ کرتہ نامی پاکستان ہے۔ تنودی کس نزان کہ دیمی کجام گریں تو پشتی کجام۔ وما أوتيتم من شيء فمتاع الحياة الدنيا وزينتها۔ او مسلمان، او بنی نوع انسان، تری گورا دو چیز ہست۔ یکی دنیا متاع، یعنی تئی ہما چیز کہ ادا تئی کارا کایاں۔ اے تئی دنیا زندگی ساز و سامان، تئی ضرورت چیزاں، شراں، مستفید بو چہ ایشاں۔ گاڑی، جہاز، ٹرین، اے، آ، وشیں لوگ، جاگہ، اسباب، وسائل، بلے اشانی توان و ہستی و تئی کارآمدی تا ہمدا انت، تا ادائے و چہ تو پچ گرگ نہ بوتگا، اے تئی انت۔ باز بہ ما شما گندیں مردم زندگیں، عالی شانیں مکانے، بلڈنگے، قیمتی ماڑی بستگی، تنگ و ترش بہ بی بیچارگ بہائی کن۔ گران قیمتی ماشینکے گونے بہائی کن۔ ارزانی قیمتی مجبوریں، چیا کہ انسان کہ مجبور بو گڑا اے چیز پہ گرانی کس نہ زوری۔ نیکینانی دور و زمانگ ہم ہر وقت کم ہے و کم ہے پدا کمتر۔ اے تئی دنیا ءِ زندگی ءِ ساماناں، او بنی آدم، وما عند اللہ خیر و ابقی۔ آ چیز کہ پر تو اللہ ءَ جوڑ کرتگ انت و اللہ ءِ دربار ءَ ایر انت پر تو، او مسلمان، شرتریں چیز ہمایاں و دائمی چیز ہم ہمایاں۔ اے تئی ماشین روکیں، گار بی چہ تئی دست ءَ در کے۔ اے تئی بینک، اے تئی بیلنس، اے تئی سوئٹزرلینڈ و سنگاپور و ملائیشیا و دبئی و کجے کجے جائیداد تمام گار با۔ چی ہا اللہ دربارہ؟ ایمان ہا، تقوی ہا، اخلاص ہا، خدمت خلق ہا، اللہ بندے یعنی خیر و فلاح ہست، اسلام سربلندی جد و جہد و محنت و اے تمام چیز ہستاں، اے اللہ دربار ایراں پہ تو۔ اگر تئی جان ادا استعمال بوتا، تئی مال استعمال بوتا، اے تئی واسطہ بہترین چیز ہمیش۔ اے نہ کہ وران و ریچان انت رو۔ ظلم بنیاد اے برز نہ رو، اے جہل رو۔ اے کہ لمبیت، گڑا اول لمبی ہما کسانی سرا کہ اے ظلمش وتی سرا رواج داتا۔ خیر ہم ہستاں، اے چیز کہ تو گوں اللہ سودا جتگا، و ابقی، و اے چیز دائمی ہم گار نہ با۔ اودا کہ تو روئے، آ نعمتی کہ ترا اللہ رب العزت عطا کن و مسلمان، آ پدا چہ تو پچ گرگ نبی۔ ہستیں کہ ہستیں۔